کیندے وانگوں ہن؟ حسین بادشاہ نقشنین ݙسے، نانے دی اے تصویر، بابے دی اے تاثیر، ٹردا ہے جݙاں تے میکوں لڳدا ہے حسین۔ جیندے رہویں، ہائے کرو۔ حیاتیاں ہوون بھائی، بڑی روحانیت والی مجلس۔ جتھے اکبر پڑھیے، ہائے ضرور کیتی کر۔ جتھے اکبر پڑھیے، پردے دے اندر اکبر دیاں دو ماواں آون تیری ہائے سݨن واسطے۔ جݙاں ہائے نہ کریندا، شام تائیں او کریندی لڳی ویندی، آہدی لڳی ویندی ہے، تیں ہائے نہیں کیتی، تیں میݙا اکبر ݙٹھا ہویا جو کوئی۔ ݙس تاں سہی، آوݨ والا کوݨ ہے؟ حسین بادشاہ تعارف کرائے، نانے دی اے تصویر، بابے دی اے تاثیر، ٹردا ہے جݙاں تے میکوں لڳدا ہے حسین۔ نانے دی اے تصویر، بابے دی اے تاثیر، ٹردا ہے جݙاں تے میکوں لڳدا ہے حسین۔ چہرے توں حیا ݙسدی، غازی دی وفا ݙسدی، شکر ہے خدا دا میرا کھل پیا چمن۔ چہرے توں حیا ݙسدی، غازی دی وفا ݙسدی، شکر ہے خدا دا میرا کھل پیا چمن۔ اکھ غیرت غیور ہے اکبر، انہاں ماں دا شعور ہے اکبر۔ حسین خوش ہوئے، ایݙے خوش ہوئے بھائی، جیڑھا مبارکبادی تے آوے ہا، حسین بادشاہ لٹاوݨا شروع کر ݙتا۔ صرف فرشیاں نوں نہیں، عرشی وی آئے۔ حسین بادشاہ لٹاوݨا شروع کیتا۔ بابا جی ویڑھے اچ کرسیاں لوائیاں، ہک لائن سڄیوں، ہک لائن کھٻیوں۔ درمیان اچ ݙو سنہری کرسیاں لائیاں نے، جنہاں دا منہ آمنے سامنے۔ جیڑھا ہاشمیاں دا ہئی آ کے پچھدا ہئی، حسین، درمیان والیاں کرسیاں کیندے کاݨ لائیاں نی؟ سید آہدے، تساں نئیں ڄاݨدے، جیڑھی بھیݨ مینوں 34 سال روندیاں ݙیہدی رہی ہے، اڄ مسکراندیاں وی ݙیکھسی۔ صدقے، ہائے قبول ہووی۔ لیکن جب تک بھیݨ نہیں آئی، حسین ٻیٹھے نہیں کرسی تے، ہر کوئی آندا رہیا۔ بادشاہ ویڑھے ٹردے رہے، مبارک ݙیندے لوک۔ اللہ واسطے ݙیکھ، میں تے پنڈی اسلام آباد والے، آخر اچ بھیݨ آئی ہے، بھیݨ دے سامݨے لڳے آئے۔ سید آہدے، میری بھیݨ، تیرا حق نہیں بݨدا، اڄ تاں ہر کہیں توں پہلے آویں۔ آئی ہوئیں، ہݨ پئی آہنی ایں۔ بی بی آہدی، میݙا ویر، میں ہر کہیں توں پہلے آواں ہا۔ انہاں ہاشمیاں دے دل اچ ڳل ٻہہ ونڄے ہا، بھیݨ پہلے آئی۔ بھرا بھیݨ نوں سب کجھ ݙے چھوڑے۔ ہر کوئی اپݨے اپݨے دا حصے دا لئی ٻیٹھے۔ میں آخر اچ اس واسطے آئی ہاں، میں منگساں، توں ݙیسیں، زمانہ محشر تائیں یاد۔ ہائے ہائے، ہائے ہائے۔ سید آہدے، میری بھیݨ منگ لے، میں ݙیواں۔ بی بی آہدی ہے، میݙے ویر، میں تے ݙیکھ، میں کیوں منگاں؟ میں کوئی غریب ہاں۔ بسم اللہ، ہائے کر کے رونا۔ بڑی روحانیت والی مجلس ہے، بڑی روحانیت والی مجلس ہے۔ میں قربان ہویاں، میں کوئی غریب ہاں۔ میں 18 بھراواں دی بھیݨ، میں جعفر طیار دی نونہہ، میں علی جیہے شہنشاہ دی دھی ہاں۔ بی بی آہدی ہے، میݙے حسن جیہے بھرا ہن، ہائے میں صدقے، میݙے غازی جیہے بھرا ہن، میں کوئی غریب ہاں۔ سید آہدے، میری بھیݨ، امیر غریب ہوندے رہندن، غریب امیر ہوندے رہندن، شریفاں تے وقت آوے۔ حضرت بھیݨ منگی ہا، بھرا ݙیوے ہا۔ بی بی آہدی ہے، جے حضرت پوری کریندے تاں گھر اچ عید بݨے ہا، جیڑھی شے پیاری ہے اوہ ݙے۔ ہائے میں صدقے، ہائے میں صدقے۔ جیڑھی شے پیاری ہے اوہ ݙے۔ سید نے عید بݨائی ہے۔ ہکل مار کے آہدن، بھیݨ، مینوں اکبر توں ودھ پیارا کوئی نہیں۔ جدے اکبر توں پیارا کوئی نہیں، ودھ تاں بھیݨ ہی اکبر منگݨ آئی ہے۔ اکبر دا نام آوݨا ہا، سید آہدے، بھیݨ جے اکبر منگدی ہے، ودھ مینوں آہدے بھڄوال نال صلاح کراندے۔ آہدا بھڄوال کون آئی؟ او بی بی جتھے اکبر عطا ہویا ہئی، اکبر دی ماں جناب لیلیٰ جیویں ہتھاں تے چائی ٻیٹھی ہئی، اکبر جا کے دوڑ کے سامݨے لڳی آئی ہے، ہتھ جوڑ کے آہدی ہے، نوکر نال کیہاں صلاحیں کریندے ہو، جیویں بھیݨ بھرا دی نبھدی میں نبھاؤ، میں دعا کرینداں، چلو بھیݨ بھرا نوں اکبر بدر۔ میں قربان ونڄاں، اکبر چا کے بھیݨ دے ہتھاں تے ݙتا ہے، بھیݨ چا کے ٹر پئی ہے، نالا نال پلیندی رہی ہے، ہر سال نوں کاؤ ودھاندی لڳی آئی ہے۔ اکبر ویڑھے ٹرے ہا، کن ݙیکھ ݙیکھ کے آہدی کیا آئی، خیر دی گھڑی ویکھاں، تیری ہر خوشی ویکھاں، تینوں ویکھ ویکھ کے گزاراں زندگی۔ ماتا! خیر دی گھڑی ویکھاں، تیری ہر خوشی ویکھاں، تینوں ویکھ ویکھ کے گزاراں زندگی۔ کیونکہ میری وس پئی ہے، تیں غلامی وس پئی ہے، تیرا حسن حسن آخری۔ کیونکہ میری وس پئی ہے، تیں غلامی وس پئی ہے، تیرا حسن جہاں تے حسن آخری۔ کوئی مسئلہ نہ پیا مردا ہووے، پیو کھڑدے پتر توں دور۔ او تھی نور عقیدہ گھمائیندے، جھک ویندی ہے کمار، کمار ماتا۔ جی۔ جھوک میری وس پئی ہے، تیں غلامی وس پئی ہے، تیرا حسن ہے جہاں تے حسن آخری۔ جھوک میری وس پئی ہے، تیں غلامی وس پئی ہے، تیرا حسن اکبر دی ماں پردے چائی ٻیٹھی ہے، تیری مقام ڈھلݨ واسطے۔ جھوک میری وس پئی ہے، تیں غلامی وس پئی ہے، تیرا حسن ہے جہاں تے حسن آخری۔ گزر ڳئیاں رتاں، نانے دی امت وطن چھڑایا۔ میں صدقے ونڄاں، کربلا ہے، شہید لاہندے رہے، حسین چیندے رہے۔ جیں ویلے اکبر لتھا ہے، بینائی مک ڳئی۔ ہائے میں صدقے، اپݨا گھوڑا نظر نہ آندا، ٹردیاں جھڑ پوندیاں، جھڑدیاں اٹھ پوندیاں، ہکلے مار مار کے آہدے ودن، ہائے میرے جوان کدے توں، میرا جہان کدے، تیرے نال نال میری قبر مک ڳئی۔ ہائے ہائے میرے جوان کدے توں، میرا جہان کدے، تیرے نال نال میری قبر جھک ڳئی۔ کول کیویں آواں میں، لاش میری چاواں میں۔ ہائے میرے جوان کدے توں، میرا جہان کدے، تیرے نال نال میری قبر جھک ڳئی۔ ہائے ہائے میرے جوان کدے توں، میرا جہان کدے، تیرے نال نال میری قبر جھک ڳئی۔ ہائے کول کیویں آواں میں، لاش تیری چاواں میں، ݙیکھدا سہی میری نظر مک ڳئی۔ جے مینوں ولا مرگ لوین کر چھوڑاں، سیدہ دا اکبر ٻچڑا ٻولے ہا، میں تیݙا ٻڈھڑا۔